چند تا نکته راجع به زبان گیلکی میخوام عنوان کنم. یکی این که زبان هند اروپایی زیر مجموعه زبان‌های هندو ایرانی میشه و زیر مجموعه اون زبان‌های ایرانی. زبان‌های ایرانی دو تا شاخه دارن، شمال غربی و جنوب غربی. فارسی که دارم باهاتون صحبت میکنم جنوب غربیه و زبان‌های گیلکی، مازنی، بلوچی، تاتی، کردی، دستوری و سایر زبان‌های محلی شمال غربی هستن. دو اینکه برای اینکه من با شما بتونم صحبت کنم در ذهنم باید این کلمات گیلکی رو به فارسی تبدیل کنم و به زبون بیارم. واسه همینه که اگر من گیلک برم در تهران و بخوام بگم که نموندرم میگم دارم نمیام و این شکلیه که در جای مختلف متوجه میشم من گیلک هستم. سه اینکه زبان گیلکی رسم الخط خودشو داره، مثل زبان فارسی نوشته میشه، اما چون ما آواهای بیشتری داریم اون آواها هم در رسم الخط نوشته میشه. و چهار این که ما به تعداد روستا و شهرهایی که در گیلان هستن لهجه‌های مختلف زبان گیلکی رو داریم. یه مثال میزنم که میشود نمیشود. زبان گیلکی لهجه گورابزرمیخی بوبوخه نوبوخه. زبان گیلکی لهجه رشتی به نیبه. لهجه چهاردهی شه نیشه و لهجه رحیم آباد رودبن لایجان بونه نبونه.